ورتو هو، تنهنڪري سڀئي ديوتا راجا مشڪند وٽ آيا ۽ تمام ڍيٺ ٿي وينتي ڪرڻ لڳا ته اي پرٿيناٿ! اسان کي ديوتن ڏاڍو هلاک ڪيو آهي، تنهنڪري اسان لاچار ٿي توهان جي شرڻ آيا آهيون، ڪرپا ڪري اسان کي ديوتن کان راڄ وٺي ڏيو. ديوتائن جا دين وچن ٻڌي راجا مشڪند ديوتن سان يڌ ڪئي ۽ ديوتائن کي راڄ موٽائي وٺي ڏنو. هڪ دفعي راجا مشڪند کي ديوتن سان لڙائي ڪندي تمام گهڻا ورهيه گذري ويا. تڏهن سوامي ڪارڪت ديوتائن جي سهائتا ڪرڻ آيو. تڏهن ديوتائن راجا مشڪند کي چيو ته اي پرٿويراج! توهان اسان لاء گهڻي هلاڪي ڪري هلاڪي ورتي آهي. هاڻي سوامي ڪارڪت اسان جي پاڻهي ئي سهائتا ڪندو. مڪتيء کان سواء توهان جيڪو به ور گهرو سو اسان توهان کي ڏيون. يعني ديوتائن جي طرفان لڙيو هو راجا مشڪند ته هو لڙائي ڪندي ڪندي ٿڪجي پيو هو. هاڻ هن کي اختيار ڏسو مهما هن جي. ڀئي مڪتيء کان سواء ٻيو توهان جيڪو وردان ڏيو اسان گهرو ته مڪتي صرف نارائڻ ڀڳوان جي هٿ ۾ آهي. دهرو، پرم ڌرم ارٿ ۽ ڪامنا اسان ڀريون انهيء ۾ ساٿ هيما باقي مڪتيء جو مزو ٿو پاڻ ڏئي برجناٿ. ديوتائن جي اها حال. اها ڳالهه ٻڌي، ديوتائن جي اها ڳالهه ٻڌي، ديوتائن جي اها ڳالهه ٻڌي راجا مشڪن چيو ته مون کي پنهنجن مائٽن کان وڇوڙي گهڻا ڏينهن ٿيا آهن، تنهنڪري مون کي موڪل ڏيو ته مان انهن وٽ وڃان. ديوتائن چيو ته اي راجا! هزار ورهين گذرڻ ڪري تنهنجا سڀئي مٽ مائٽ مري ويا آهن. هاڻي تنهنجي ونش ۾ ڪو به نه بچيو آهي. ايترو ٻڌي راجا مشڪل چيو ته جيڪڏهن ائين آهي ته مون کي اهڙو ڪو هنڌ ڏسيو جتي مان اڪيلو سمهيو پيو هجان ۽ ڪو به مون کي نه اٿاري. ديوتائن چيو ته راجا! گنڌمادن پروت جي ڪنهن ڪنگرا ۾ وڃي سمهي پئو، توکي جيڪو اچي جاڳائيندو سو سڙي ڀسم ٿي ويندو. اي راجا! جنهن حالت ۾ تو اسان جي تمام گهڻي مدد ڪئي آهي، تنهنڪري توکي آسيس ٿا ڏيون ته جڳت پتا جگديشور توکي درشن ڏيندو. بول شري نارائڻ ڀڳوان ڪي جئي. انهيء وردان ڪري راجا مشڪند ان ڪندرا ۾ سمهيو پيو هو. شام سندر کي ان ڀيد جي خبر هئي، تنهنڪري ديوتائن جو وردان سچي ڪرڻ لاء ڪال يون کي وٺي وڃي راجا مشڪند جي درشٽيء سان ساڙيو. ان جي سڙي وڃڻ کان پوء شام سندر مرلي منوهر چترڀج روپ ڌاري، شنک چڪر گدا پدم کڻي، پيتامبر پهري، ٽنهين لوڪن جي سندرتا ڌارڻ ڪري، راجا مشڪند کي درشن ڏنو. بول شري ڪرشن ڀڳوان ڪي جئي. کي درشن ڏنو. ڀڳوان جي چمڪندڙ چهري جي تيج ڪري اونداهيء ڪنڌرا ۾ سوجهرو ٿي ويو. راجا مشڪند ڀڳوان جو اهڙو من موهيندڙ سروپ ڏسي پرڻام ڪري چوڻ لڳو ته دورو، مان مورک مت هيڻ کي ڏسيو پنهنجو حال، هيما برهما وشنو مهيش تون يا داتا دين ديال. هي ديناناٿ توهان جي پڌارڻ ڪري هيء ڪنڌرا سورج کان به وڌيڪ روشن ٿي ويئي آهي، جيڪڏهن اوهين مون کان پنهنجو نالو پڇو ته مون کي مشڪند ڪري سڏيندا آهن. مان راجا مانڌاتا جو پٽ آهيان. ديوتائن کان جڏهن ديوتن راڄ کسي ورتو، تڏهن انهن جي سهائتا ڪندو هوس. انهن جي عيوض ديوتائن مون کي وردان ڏنو ته تون هن پهاڙ جي ڪندرا ۾ سمهي پئو، جيڪو توکي جاڳائيندو سو هڪدم ڀسم ٿي ويندو. تنهن کان سواء توهان کي باقي بهاريء جو درشن به ٿيندو. ڪال يون جو حال ته توهين پنهنجي اکين سان ڏٺو. هاڻي اي پرڀو، ڪرپا ڪري توهين پنهنجو حال ٻڌايو. ڀڳوان ورندي ڏنس ته، هي مشڪند! مان توکي پنهنجو ڪهڙو نالو ٻڌايان؟ دورو، ڪو بوند ڳڻي برسات جي يا کڻي بدن جا وار. پر هيما منهنجي نانء جو ڪنهن پاتو انت نه پار. بول شري نارائڻ ڀڳوان ڪي. تنهن ڪري توکي فقط هڪڙو نالو ٻڌايان ٿو. پرٿيء جي ڀار لاهڻ لاء يادو ڪل ۾ واسديو ديوڪي وٽ جنم ورتو اٿم، تنهن ڪري منهنجو نالو ڪرشن چون ٿا. بول شري ڪرشن ڀڳوان ڪي جئي. مٿرا جي راڄ راجا ڪنس کي ماري پرٿيء جو ڀار هلڪو ڪيم. 17 دفعا راجا جراسنڌ جي بي شمار سينا کي ناس ڪري نيٺ ان کي بچايم. ارڙهون دفعي راج جراسنڌ پنهنجي سهائتا لاء ڪال يون کي گهرايو، جو تنهنجي نظر ڪرڻ سان ڀسم ٿي ويو. هاڻي جيڪڏهن تون پڇين ته ڪال يون کي مان پاڻ ڇو نه ماريو؟ ان جو سبب هي آهي جو ديوتائن جو ور سچو ڪري توکي درشن ضرور ڏيڻو هو، تنهن ڪري اها ليلا رچي پئي. اڳتي جنم ۾ تو منهنجي گهڻي تپسيا ڪئي هئي. اڳئين جنم ۾ تو منهنجي گهڻي تپسيا ڪئي هئي، تنهن ڪري توکي منهنجو درشن نصيب ٿيو. هاڻي گهر جيڪو گهرين. ويڪنٺناٿ جو درشن ملڻ ڪري راجا مشڪند کي گيان اتپن ٿيو، تنهن ڪري هٿ جوڙي ڀڳوان جي پرارٿنا ڪرڻ لڳو ته هي اسر سنگهاري، ڪرشن مراري، توهان جي ڪرپا کان سواء هي جيو مايا جي موهه ۾ اهڙو جڪڙيل رهي ٿو، جو سنسار روپي انڌاري کوهه مان ٻاهر نڪري نٿو سگهي. هي ناٿ! مان به راجا، مان به راڄ ۽ ڌن جي نشي ۾ توهان کان بي شمار، بي مک، توهان کان بي مک رهيو آهيان. سنسار جا ناسونت سک تياڳي هاڻي مون فقط توهان جي ئي شرن آيو آهيان. تنهنڪري هي ڪرپا سنڌو! دين بنڌو! توهان جي پوتر چرنن جي ڌيان کان سواء مان ٻيو ڪجهه به نٿو گهران. هي ڪرپالو! منهنجي اها ئي پرارٿنا آهي ته جنم مرڻ جي ڦاسي ڪاٽي مون کي جنم مرڻ جي ڦاسي ڪاٽي مڪتي پراپت ڪرايو. بول شري ڪرشن ڀڳوان ڪي جي. دورو جپ تپ ڄاڻا ڪين ڪي، نڪو ڪيم ستسنگ، هيما درشن ڪئي دلڙي ٺري، چڙهيو عجائب رنگ. گيان ڌيان ڪڇ ڪرم نه ڄاڻا، سار نه ڄاڻا تيري، سڀ تي وڏا ستگرو نانڪ، جن ڪر راکي ميري. راجا مشڪند جي اها استتي ٻڌي موهن منٺار چوڻ لڳو ته هي مشڪند! جنهن حالت ۾ توکي من ۾ به ڪا به اڇا ڪانهي، تڏهن مان توکي ڀوساگر پار ڪرڻ جو رستو ٻڌايان ٿو. هاڻي سنسار جا سڀيئي ڦرنا مٽائي، ايڪانت ۾ وڃي منهنجو ڀڄن ڪر. جڏهن اهو سرير تياڳي براهمڻ جي گهر جنم وٺندين، تڏهن توکي مڪتي پراپت ٿيندي. ايترو ٻڌي راجا مشڪند شيام سندر کي نمسڪار ڪري، بدريڪا آشرم ڏي تپ ڪرڻ هليو ويو. مرڻ کان پوء براهمڻ جي گهر جنم ورتو ۽ پرماتما جي ڀڳتي ڪري مڪتي حال ڪيائين. بول بول شري ڪرشن ڀڳوان.